زمره تا شاعر احسان الله فاروق گرانا پخیر اغلینا توانا جوانده اسی جوانده پخیر اغلینا توانا جوانده اسی جوانده زمره تا شاعر احسان الله فاروق گرانا پخیر اغلینا توانا جوانده اسی جوانده پخیر اغلینا توانا جوانده اسی جوانده اللہ رب العزت در لعتر کرنے خوگ آواز اللہ رب العزت در لعتر کرنے خوگ آواز دیر خون کرستانا تو نستا جودا دے یو انداز دیر خون کرستانا تو نستا جودا دے یو انداز دیر خون کرستانا تو نستا جودا دے یو انداز مدح دا مصطفی قربانی کو قدر دانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے پاخر اغلینا توانا جوندے اس جوندے زمرے تا شاعر احسان اللہ فاروق گرانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے پاخر اغلینا توانا جوندے اسی جوندے وقت ضرورت کی تعلیق لی دی شعرنا وقت ضرورت کی تعلیق لی دی شعرنا فخر پختون خواہی مون پاتا کو فخرنا فخر پختون خواہی مون پاتا کو فخرنا فخر پختون خواہی مون پاتا کو فخرنا مائد سرا ولڑی سنگ پسنگ تکل زوانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے پاخر اغلینا توانا جوندے اس جوندے زمرے تا شاعر احسان اللہ فاروق گرانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے پاخر اغلینا توانا جوندے اس جوندے ثابت عمر دے کڑے پاہر زے کی دن خدمت دے ثابت عمر دے کڑے پاہر زے کی دن خدمت دے او تا تناسب شوی دا غاخ کول سعادت دے تا تناسب شوی دا غاخ کول سعادت دے او تا تناسب شوی دا غاخ کول سعادت دے پروادی دا زان نشتا یاران نکلتا لچانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے زمرے تا شاعر احسان اللہ فاروق گرانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے پاخر اغلینا توانا جوندے اس جوندے نن سوچر باختر اغلی ڈیر خوشال موشو زڑونا نن سوچر باختر اغلی ڈیر خوشال موشو زڑونا عاشق پا پیغمبر یہ مونگا کڑو دی صفاتونا عاشق پا پیغمبر یہ مونگا کڑو دی صفاتونا عاشق پا پیغمبر یہ مونگا کڑو دی صفاتونا حمداللہ جان شاعر ویم خوشم دید زمان لانا پاخر اغلینا توانا جوندے اس جوندے پاخر اغلینا توانا جوندے اسی جوندے زمرے تا شاعر احسان اللہ فاروق گرانا پاخر اغلینا توانا جوندے اسی جوندے پاخر اغلینا توانا جوندے اسی جوندے خوندور نظم شاعر احسان اللہ فاروقی سیبتا د چارباغ پراتلو باندے ڈالی کلام دے دا حمداللہ جان آوازون دی لکه هر یو ډیر ګران محترم رور حمداللہ جان او نعیم اللہ مدنی دو رابطی نمبر یاد لرئی 0347 98 38 162 ریکارڈنگ کردے دے مدنی یار اسلامک سٹوڈیو مٹا سوات.
والسلام.